الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين۔ تمامیں حمد و ثنا اللہ رب العزت واسطہ کہ آ سجیں جہانانی مالکیں۔ تمامیں درود شریف رسول صلی اللہ علیہ وسلم واسطہ کہ آ سجیں جن و انسانانی رہبریں علیہ الصلاة والسلام۔ اللہ رب العزت فرمائے عزیزاں قرآن تہا، ولئن شکرتم لأزیدنکم، کہ شما اللہ رب العزت شگرا اگاں گرے، گڈا اللہ رب العزت شمارا گیش داں۔ امام ابن کثیر فرمائتا، لئن شکرتم نعمتی علیکم لأزیدنکم منها، کہ اللہ رب العزت فرمائی کہ اگر اللہ رب العزت نعمت شکر گزار بے شما، کفرانہ نکنے نعمت سرا، اللہ رب العزت شمارا گیش داں۔ گڈا اللہ رب العزت شکر گزاریں ما، اللہ رب العزت شکرا گریں کہ اللہ رب العزت مارا توفیق داتا کہ وتی مبارکیں دین بیان بکنیں، مبارکیں ملکان تہا وتی مادری زبانا ما گپ بکنیں۔ اللہ رب العزت فضل کرمیں مئے سرا، اللہ رب العزت چہ ما مزید ہم لوٹیں۔ عزیزاں، اللہ رب العزت فضل کرمیں مسلمانانی سرا، مؤمنانی سرا کہ اگاں یک موسم عبادت ہلاس بی، گڈا آئی رند دگہ یکے شروع بیتیں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، چونکہ سلسلہ صحیحہ توکا امام البانی حسن قرار داتا کہ افعلوا الخیر دہرکم، سجیں سالا نیکی بکنے، وتعرضوا لنفحات ربکم، اللہ رب العزت لہتے بہراں نیکیے، گڑا وتارا شریدار بکنے اے بہراں، اے بہراں، اے وہداں ہنچو گوزگا میلے۔ فإن لله عز وجل نفحات من رحمته يصيب بها من يشاء من عباده۔ اللہ رب العزت لہتے بہر است وتی رحمتا چے، وتی رحمت لہتے بہراں در چتگیں بندیاں رسنتیں۔ ہمایاں کہ اللہ رب العزت در چنی، گڑا اللہ رب العزت کرا ما دعا لوٹو کہ ما و شما اے در چتگیں بندیاں چے ببیں۔ اللہم آمین۔ عزیزاں، ہنچو کہ مبارکیں موسمے پیداکیں انی، انی ما 17 ذوالقعدہ ایں، دو ہفتگا کم تقریباً بچتا ذوالحجہ اولی دہ شروع باں۔ ذوالحجہ اولی دہانی بابت رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ما من ایام العمل الصالح فیہن احب الی اللہ من هذه الایام۔ اے دہیں روچاں چہ بہتریں روچ نیست کہ اللہ رب العزت ء نیکی اے روچاں تہا دوستر بی۔ بزاں بہتریں روچاں اے دنیا تہا کہ اللہ رب العزت ء نیکی دوست بی اے روچاں۔ اے روچانی اولی روچ ذوالحجہ اولی روچا چہ شروع بیتیں۔ بلے اے دہانی آخر روچ عزیزاں، آخر روچ عید روچ انچو کہ شما زانے۔ اے حج موسماں۔ و اگاں ما حج بابتا گپ کنیں عزیزاں، گڑا سجینا چہ پیسر یک چیزے مئے دماغا کیتیں، یک چیزے مئے ہوشا کئے۔ حج یک توحیدے، حج یک توحیدے۔ اللہ رب العزت ء سجیں مخلوقات جوڑ کتگاں، اللہ رب العزت ء انس و جن جوڑ کتا، پرچا؟ یک چیزے واسطہ کہ آئی بندگیاں ما بکنیں و آئی گوما شریدار مکنیں۔ اللہ رب العزت ء فرمائتا، وما خلقت الجن والانس الا لیعبدون، کہ ما جوڑ نہ کتگاں انسان و جن بید یکیں چیز واسطہ۔ چیے؟ کہ اللہ رب العزت ء عبادت ء بکننتے و آئی گوما کسا شریدار مکننتے۔ و حج یک ہنچیں چیزے۔ حج گشیگا تو یک کورسے ء روئے توحید ء، اللہ رب العزت بندگی کنگ واسطہ۔ اگاں تئی نیت اللہ رب العزت واسطہ ببی و ہما طریقہ تو حج کنے، ہما طریقہ کہ رسول صلی اللہ علیہ وسلم مارا سرپدی داتا۔ اللہ رب العزت فرمائتا، ولقد بعثنا فی کل امة رسولا ان اعبدوا اللہ واجتنبوا الطاغوت۔ ہر امت تہا اللہ رب العزت پیغمبر دیم داتا ہمیں یکیں چیز واسطہ، ان اعبدوا اللہ، کہ اللہ رب العزت عبادت بکنے، واجتنبوا الطاغوت، طاغوت چہ دیر بے۔ و طاغوت چیے؟ ہر چیزے بید اللہ عبادت کنگ بیتے، آئی چہ ما دیر ببیں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ یا ایھا الناس، اے مردماں، قولوا لا الہ الا اللہ، بگشے لا الہ الا اللہ، تفلحوا، کامیاب بے شما۔ و حج یک بلاہیں نشانی ہے، ہمیں لا الہ الا اللہ مطلب بیان کنگا۔ بلاہیں نشانی ہے کہ لا الہ الا اللہ مطلب ما بیان کنیں۔ چتو؟ انشاءاللہ دیما کیت۔ ہنچو کہ رسول صلی اللہ علیہ وسلم ہم دیم داتا معاذ بن جبل یمن طرفا دعوت واسطہ چی گوشتگی؟ لیکن اول ما تدعوهم الیہ الی ان یوحدوا اللہ، کہ اولی چیز بی بی کہ تو آئیں، اے چیز دیما، اے چیز بابتا دعوتا دیے کہ آ شرک مکننتے، اللہ رب العزت عبادتا بکنن، آئی گوما کسا شریدار مکننتے۔ و اے حدیث معاذ بن جبل حدیث عزیزہ ما لوٹاں یک چیزے بیان کناں کہ معاذ بن جبل کیا دیم داتا؟ رسول صلی اللہ علیہ وسلم۔ ملک حاکمہ دعوت واسطہ دیم داتا۔ و معاذ بن جبل چی بیتا؟ یک عالمی بیتا صحابہ انتہا۔ گڑا ہر یکے کیت یعنی گوشی من رواں دعوت دیاں، من رواں دینا رسیناں، و آ دنگا وتی دزماز یہ شر نئیں۔ شما گوشی کہ تئی ثبوت چی ایں؟ تو پرچا رو دعوت دیے؟ تو یا برے بسک۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ خیرکم من تعلم القرآن وعلم۔ شروعات سکت کہ رند سکت کہ قرآن ہمیں بہترین مردمے۔ شکو معاذ بن جبل سالی شتا، اگہ 10 سال بروتے، بلا یک عالمی بیتا، یا برے بسک، رندا وڑا سکاریں۔ اللہ رب العزت کرما دعا لوٹی کہ اللہ رب العزت مارا قرآن و سنت سرپدیا بدنتے۔ گڑا حج ما گو عزیزاں یک بلاہیں توحید کورسے انسان کنتے۔ اللہ رب العزت فرمائتا، وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم۔ ادا حج قصہ شروع بیتا وڑا۔ حج قصہ شروع بیتا۔ ابراہیم علیہ السلام ءَ وتی چک گوما اسماعیل ءَ کعبہ ءِ بنیاد چست کتگاں، بنیاد پیسرا ایر بیتگاں، چست کتگاں۔ چی دعا لوٹتگے کہ ربنا تقبل منا، اے اللہ، اے مئے پروردگار، مارا چہ اے کارا قبول بکاں۔ کے بیتا قبولی دعا لوٹتگے؟ اللہ رب العزت پیغمبرے، خلیل اللہ، اللہ رب العزت دوستے۔ چی کاری کتا؟ اللہ رب العزت لوگ بنیاد چست کتگاں۔ بندات انچو ما گو کہ پیسرا بیتا، بنیاد چست کتگاں۔ کئی گوما؟ یک پیغمبری گوما وتی چکے۔ چی دعا لوٹت کہ قبولی ہے۔ گڑا نی یکے حجا چہ کیت، اگر تو حاجی مگوشی تو جندا جان، ما حاجی پلانی تو من نگوشے۔ اے قبولی دعا لوٹتا۔ تو اے حجا مکن کہ مردم من حاجی بگوشاں۔ حجا بکن کہ اللہ رب العزت اے عملا قبول بکن و منا مزید توفیقا بدن، منی گناہاں ببخشی۔ انچو کہ شما حج فضائلانی تہا زانے۔ اللہ رب العزت فرمائتا عزیزاں قرآن تہا، وَإِذْ بَوَّأْنَا لِإِبْرَاهِيمَ مَكَانَ الْبَيْتِ أَلَّا تُشْرِكْ بِي شَيْئًا وَطَهِّرْ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْقَائِمِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ۔ وَإِذْ بَوَّأْنَا لِإِبْرَاهِيمَ مَكَانَ الْبَيْتِ، ابراہیم علیہ السلام ما سرپدی داتا لوگ جاگہا، بزاں کعبہ جاگہا۔ وَإِذْ بَوَّأْنَا لِإِبْرَاهِيمَ مَكَانَ الْبَيْتِ أَلَّا تُشْرِكْ بِي شَيْئًا، کہ اللہ رب العزت گوما کس شریدار مکاں، اے لوگا پاک بکاں، ہر یکے طواف کاں، ہر یکے اشتہا نماز کاں، والركع السجود۔ وطهر بيتي للطائفين والقائمين والركع السجود۔ ہنچشیں شیخ آیات نا۔ گڑا عبادت کنوکانی واسطہ اے لوگا پاک بکاں۔ چیا چی پاک بکاں؟ کہ شرک اشتہا مبی۔ بلاہیں توحیدے۔ یک بلاہیں توحیدے۔ اشیا چہ رند اللہ رب العزت فرمائتا، وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق۔ گڑا توار بکاں۔ ادا حج توار شروع بی۔ جاگہ تیار بی، توار شروع بی۔ اللہ رب العزت ابراہیم علیہ السلام حکم داتا کہ تو توار بکاں، مردم بیایاں ای لوگ طرفا، لوگ طرفا بیایاں عبادت کنگ واسطہ۔ کئی عبادت؟ اللہ رب العزت عبادت کنگ واسطہ بیایاں تے۔ اللہ رب العزت عبادت کنگ واسطہ ای لوگ طرفا بیایاں، پادانی بیایاں، سواریان سرا بیایاں، ہر طرفا چی بیایاں تے۔ اشیا چہ رند عزیزاں، اے عبادت گڑا رسول صلی اللہ علیہ وسلم مقرر کتا مے دین تہا، اسلام تہا۔ رسول صلی اللہ علیہ وسلم فتح مکہ ٹیما، مکہ پچ بیگ ٹیما، ہشتمی ہجرہ، سال ہشتمی، رسول صلی اللہ علیہ وسلم اے وہدہ پترتا مکہ، سجیں بتی پروشان کتگاں کہ وجاء الحق وزهق الباطل ان الباطل کان زهوقا۔ حق اتکا، ظاہریں چیز، واضحیں چیز، واضحیں دین اتکا، و باطل دیر بیتا وڑا۔ باطل یکیں جاگہ نہ جلیتے، ہر وہدہ دیر۔ حق ہر وہدہ ایر بی۔ گڑا عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم ای عبادت مقرر کتا مے واسطہ، مسلمانانی واسطہ۔ و نہمی سال ہجرہ رسول صلی اللہ علیہ وسلم دیم داتا ابو بکر الصدیق حج واسطہ۔ اشیا چہ رند علی بن ابی طالب دیم دات کہ تو برو اعلان بکن۔ چی واسطہ؟ تو اعلان بکن کہ الا یحج بالبیت مشرک ولا یطوف بالبیت عریان، کہ ہر یکے اللہ رب العزت گوما یکے شریدار کن، آ حج مکنت۔ و ہر یکے بے پوشاکا حج کن، آیا ہم میل۔ مشرکانی چمکاں عادت بیتا بے پوشاکا رواں حج کناں۔ اشیا چہ رند عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم گڑا دہمی سالا وش شتا حج۔ رسول صلی اللہ علیہ وسلم یکیں حج بیتا و عمرہ رسول صلی اللہ علیہ وسلم یکیا چہ گیش کتا۔ رسول صلی اللہ علیہ وسلم سجیں عمرہ یک ماہی بیتی۔ کجا ماہی؟ ماہ ذوالقعدہ بیتی۔ ہمیں ماہ کہ مانی ہمیں ماہ، ہمیں ماہ رسول صلی اللہ علیہ وسلم عمرہ دروب بیتگاں۔ رسول صلی اللہ علیہ وسلم ہمے وہداں چونکہ جابر بن عبداللہ بیان کتا وتی دراجیں حدیثیا، حتی اذا استوت ناقته علی البیداء اہل بالتوحید۔ رسول صلی اللہ علیہ وسلم سواری تیار بیتا، رسول صلی اللہ علیہ وسلم سواری سرا بیتا، گڈا وتی آوازی برز کتا۔ ٹھیک، حج سجیں توحیدے، اللہ رب العزت عبادت بیان کنگ واسطہ ہیں۔ اللہ رب العزت گوما کس ما شریدار مکنے، ہمیں چیز بیان کنگ واسطہ ہیں۔ اہل بالتوحید، رسول صلی اللہ علیہ وسلم گڑا وتی حج شروعات کتا، سجینا چہ پیسر آوازی برز کتا توحیدا۔ توحید چی؟ تلبیہ۔ لبیک اللہم لبیک۔ ہمیں توار نہیں ماکو کہ ابراہیم علیہ السلام اللہ رب العزت حکم داتا، واذن فی الناس، کہ توار بکن مردمان تہا کہ بیایا حج طرفا، ہمشی جواب انت۔ حج روے، عمرہ روے، تلبیہ کنے، اے ہمشی جواب ہے۔ لبیک اللہم لبیک، لبیک لا شریک لک لبیک۔ تو شی جواب چہ رند من جوابی دیگایاں، پکائیں جوابی دیگایاں۔ لبیک لا شریک لک لبیک۔ ہمیں جواب تو دیگا رب العزت کس شریدار نیست۔ ان الحمد، ہرچ حمد و ثنائے دوستی گوما اللہ رب العزت واسطہ ہیں۔ والنعمت، ہرچ نعمتی اللہ رب العزت طرفا چیئے۔ لک والملک، تئی واسطہ ہیں، تئی ذات واسطہ ہیں اللہ رب العزت۔ تو ہمیں چیزیں بیان کنے۔ لا شریک لک، تئی گوما شریدار نیستیں، کس شریک تئی گوما نیستیں۔ گڑا عزیزاں، اے تلبیہ بی، اشیا چہ رند تو روے طواف کنے۔ اللہ رب العزت مارا حکم داتا، مگو تلبیہ حج شروعات ہم یک توحیدے، طواف کنے۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ خذوا عنی مناسککم، ہمیں طریقہ کہ ما حج کتا، ہمیں طریقہ حج بکنے، ہمیں وڑ پیما، ہمیں پیما حج و عمرہ وتگا بکنے۔ ہمیں وہدا کہ ما طواف کنگائیں، ہمیں چیز میں دلا بے کہ اے جاگہ، اے زمین سرا رسول صلی اللہ علیہ وسلم طواف کت۔ اور رسول صلی اللہ علیہ وسلم مارا اے چیز حکم داتا۔ ما اے ڈوک عزتا نہ کنگائیں کہ ما طواف کنگائیں۔ انا، ما رسول صلی اللہ علیہ وسلم و اللہ رب العزت حکم مطابقا طواف کنگائیں۔ وليطوفوا بالبيت العتيق ثم ليقضوا تفثهم وليوفوا نذورهم وليطوفوا بالبيت العتيق۔ ما طواف کنگائیں ہم اللہ رب العزت حکمے۔ و رسول صلی اللہ علیہ وسلم مارا اے طریقہ سکارینتا۔ و شہادت ان لا الہ الا اللہ و ان محمد رسول اللہ یک مطلب ہمشی کہ ہما طریقہ ما اللہ رب العزت عبادتا کنے، ہما طریقہ کہ مارا رسول صلی اللہ علیہ وسلم اے طریقہ سکارینتا۔ طواف چہ رند مردم عزیز رو دو رکعت سنت وانی مقام ابراہیم پشتا۔ اولی رکعت چی وانے؟ قل یا ایھا الکافرون۔ لا اعبد ما تعبدون۔ سجی سورة الکافرون تو مشرکانی دینا چی و عقیدہ چی پناہ لوٹے۔ دیر بے سجی سورتیں۔ دومی رکعت چی وانے؟ قل هو اللہ احد، اللہ الصمد۔ قل هو اللہ احد چی؟ اللہ رب العزت تعریف تو بیان کنے۔ اللہ رب العزت صفات تو بیان کنے۔ اللہ رب العزت ذات چی تو ہمشی بیان کنے۔ لم یلد ولم یولد۔ اے یک توحیدے، بلائیں توحیدے۔ اشیا چہ رند تو روے، سعی روے۔ ان الصفا والمروة من شعائر اللہ۔ اللہ رب العزت نشانیاں چی، اللہ رب العزت دین نشانیاں چی یک نشانیاں ہے۔ تو روے سعی کنے۔ چی کنے؟ شروعات اولی اذکار چیاں؟ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ رب العزت مزن شانیہ، بلند شانیہ بیان کنے۔ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وهو علی کل شیء قدیر۔ لا الہ الا اللہ وحدہ انجز وعدہ ونصر عبدہ۔ درو سجین چیزاں، سجینانی مطلب یکیں مطلب مکائیں کہ اللہ رب العزت یکیں ذات عبادت مستحق، بے اللہ رب العزت، بید اللہ رب العزت کس عبادت نہ۔ اے سعی بہ، اشیا چہ رند تو روے میداں سائے یا کسان کنے، اے ہم یک حکم رسول صلی اللہ علیہ وسلم تو اش چیرائے۔ اشیا چہ رند حج آدگہ مناسک شروع با، منی بہ بی، عرفات بہ بی، مزدلفہ بہ بی، قربانی بہ بی، اے سجیں چیزاں تو بیان کنے، اللہ رب العزت توحید تو بیان کنے۔ عرفات رسول صلی اللہ علیہ وسلم فرمائی، خیر الدعاء دعاء یوم عرفہ، وخیر ما قلت انا والنبیون من قبلی لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وهو علی کل شیء قدیر۔ اللہ رب العزت توحید تو بیان کنے، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ۔ اشی اللہ رب العزت شریدار کس نیست۔ لہ الملک ولہ الحمد وهو علی کل شیء قدیر۔ ہر چیز اللہ رب العزت قادر ہے۔ تو قربانی بیان کنے، قربانی وتگا کشے حج۔ اللہ رب العزت مارا سرپدی داتا قرآن تہا، سورۃ انعام آخرا، قل ان صلاتی و نسکی، کہ منی نماز، منی قربانی، قل ان صلاتی و نسکی و محیای، و منی زندگی، و مماتی، منی وفات بیاگ، للہ رب العالمین، لا شریک لہ۔ اے سجے اللہ رب العزت واسطہ، یہ شریدار نیستے۔ وبذلك أمرت، ہمیں چیز حکم من رستہ۔ چی چیزے؟ کہ اللہ رب العزت عبادت بکن، آئی گما کس شریدار۔ یہ عقیدہ عزیزاں بلاہیں چیزے۔ اے دین، اے عقیدہ کہ ما سرائیں، اے سکیں بلاہیں چیزے۔ اگر میں عقیدہ خراب بہ بی، یہ سیاہیں پشی مارا ترسینی۔ تو دیما در کے تو گوشے من بزگ بیتاں گڑا مرچی۔ اگر ترا کچگی بگی تو بزگ بے، تو گوشے ہاو، مرچی گڑا من چپیں دست کچگا گپتا، من نقصان سک باز بی۔ مرچی چو بیتا گڑا سک چش بی۔ مرچی ایشی کسانیں ایکسیڈنٹ بیتا گڑا ما سجیں روچا بزگ بیتاں۔ کسانیں حادثہ ترا پریشان کن، بلے اگر تی عقیدہ شر بہ بی، تو زانے کہ تی ہر چیز مؤمنہ بیتیں، ان امره كله خیر۔ عجبا لامر المؤمن، رسول صلی اللہ علیہ وسلم گوشی، عجیب مؤمن گپ، مؤمن کار، مؤمن قصہ عجیبیں نا۔ ان امره كله له خیر۔ سجیں یہ امر، سجیں یہ چیز ای واسطہ خیر آں۔ مصیبتی توکا ببے، تو صبر کنے، تو ایتے واسطہ خیر ہے۔ شری توکا ببے، وشی تہا ببے، تو اللہ رب العزت شکر گرے، ای ہم خیر انت واسطہ۔ تاں تو حج عزیزاں مانگو روے، آخری تو طواف الوداع شروع کو ہم تلبیہ چے، میقات چے، ہلاس ہم کنے اللہ رب العزت لوگا، کعبہ چے۔ یہ سجیں توحید بی۔ گڑا محروم ہمشیں عزیزاں، حجا اللہ رب العزت توفیق دنت کہ اے لوگا مبارکیں روتیں، آ انگا آئی دلا ترس ہستیں پیر و پکیرانی واسطہ۔ انگا آئی دلا ترس ہستیں، یا سیاہیں پشی انچک مگو دیما گوزیتے، آئی ترسیتے۔ محروم ہمشیں۔ محروم ہمشیں، آوشی کہ یا پچکی تہا شفا ہستیں۔ محروم ہمشیں، آوشی کہ یا بندیک کے منا وشکاں۔ محروم ہمشیں، گوشی کہ ما پلان جاگہ رواں، حجا رند، گوشی ما پلان جاگہ رواں، وتی چک سرا چناں۔ پلان قبر سرا رواں، وتی چک سرا چناں۔ اے ہمیں محروم ہیں۔ سجیں حج یک ہنچیں درسے تئی واسطہ کہ تو وتی دلا حج وہدا، حجا پیسر و حجا رند اللہ رب العزت گوما بکن۔ ہر یک کہ اللہ رب العزت گوما بی، دنیا و آخرت ایے کامیاب بنتے۔ اللہ رب العزت کرا ما دعا لوٹاں عزیزاں، اللہ رب العزت مارا شمارا توحید سکگے و توحید سرا عمل کنگے اللہ رب العزت مارا و مئے سجیں قوما و سجیں مسلمان اللہ رب العزت توفیق بدنتیں و اللہ رب العزت سجیں مسلمانان سرزمینا سبز و آباد بکاں۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، وجزاكم الله خيرا.